کاف ہا یا عین صاد الہی بحرمت النبی سید الکونین رسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشمول فیضان دے مصر افاق و افاق خصوص الوقت حضرت مولانا ڈاکٹر سید فضل محی الدین قادری جنید مولانا حضرت فضل محی الدین قادری جناب سید قمران محی الدین قادری جناب سید رضا محی الدین قادری جناب سید عدل محی الدین قادری جناب سید باقی محی الدین قادری ابن ازمرنا حضرت سید الطاف محی الدین قادری ابن ازمرنا حضرت سید بدر محی الدین قادری ابن ازمرنا حضرت سید نظر محی الدین قادری ابن ازمرنا حضرت سید حافظ حسین شاہ صاحب قادری ابن ازمرنا حضرت سید حسین شاہ صاحب قادری ابن ازمرنا حضرت سید حافظ احمد شاہ صاحب قادری ابن ازمرنا حضرت محمد شاہ صاحب قادری ابن ازمرنا حضرت غلام غوث شاہ صاحب قادری ابن ازمرنا حضرت سید احمدیہ غلام قادر شاہ صاحب قادری ابن ازمرنا حضرت قطب اعظم سید عبدالفلاح محمد فاضل الدین قادری خدا کرو قدرت کا معبود کا دائیں جعلنا نماز جمل النصر الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار وصحابہ الاخیار یا شیخ القادری شیئا للہ شیئا للہ شیئا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم بالحق بها حق الوباء العظمى المصطفى والمرتضى وابناهما وفاطمة الزهراء سلام الله عليها يا شيخ القادری شیئا للہ شیئا للہ شیئا للہ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين اللهم احفظني مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع اعدائي وحفظني في قلوب المؤمنين اللهم احفظني ذريتي من كل شيطان رجيم وقل رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب يحضرون وفوق الامر الى الله ان الله بصير بالعباد وقاه الله سيئات ما مكر صلى الله تعالى على رسوله خير خلق بأرشه وزينة فرشه امام الانبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه إخوانه وأمجاده أزواجه ذرياته وأهل بيته وأمته أجمعين برحمتك يا أرحم الراحمين لا إله إلا الله محمد رسول الله